يا روموتيا أني يقعد بتشوف هو ما تكرهكم كوجل إنتوري الرباط الرفين أولي في كل كلاج عسن كلام بقى بالرباية التباسي دولاري كمشان التباسي هذا إنه أكيسين بقى سنشين كامي الربا أبدا بر أنا كم بيجلو الربا أبدا بر هنقلتو يجباي أقلق كلام اللي أقرأ يسوس يا ورا قالوا سنجري دربي طيارات تبا وري شانتا هرقسو فا سقليك إيان هجتن تكا جرا أني كو ينك أنجوي هتي قدنيا ويلكم أني كو أورموتيا كنا عجائبي ما هربا دبجري سن جرينك ينا جراتا جرتاني بر جرينك ينا هوكا جرتاني أستاذ أحمد اللي هنقلوا جرتا إيه أبو مواس توافي شو ردينو جتشونا أبو مواس تشير قولا تينا وجتاني ديري يارا نبتاني ترقى أمين وجتين جو هنقل كنتو ناركسي نقلش هنقل كنتو تناركسي نقلش كنتو ناركسي نقلش كا كينيا تالان كرامنا ناكا فلا جرتاني كنتو ناركسي نقلش ننقلا كوين كان جرو إثيوبيا جود إسرائيل جودا واي إني إثيوبيا مبالا غير سبتيم أيجم ملاكم كله زانكم تكاتشو كراكا إثيوبيا كراكانامو كرا دوباتي مو كرا فندرات هاي هنقلتو كامان اللي نيجلني بركايروت والله كراكا بونجي هنقلتو والله ومن هنقلتو نانجرا حبيبتي ديا تريد فكيتا أوناوي إن تركين كوني جرامي يا تاب ولا درا تابي كم أنغوتين نانين حاجة كي يهمت بيه بحث الله تاب لا ولا فتيين قلتو فتيين مرجر سنة ما نسي شانتا كيسا بربانو جالسنا ما نتيجة إيه جرتا مش أنت كيسة شيء بونا كوي جالسنا ما نتيجة وما لك أنا ما نتيجة جالسنا ما تناهما جالسنا ما حتى قلت توبيات فتيين توبيات جالسنا بمين جالسنا ما حتى قلت جلتشون مالين هذه حتى كنا جتني مالين هذه أرومو إسير والله لازم سلابك بيتلك كتير نجاتي سنة فادر يجور الدنيا أنا راني على قلتن Google search goda Ethiopia embassy Egypt jedati search goda achi boda sini base sinagarsiisa ከዛ በኋላ አከን ነሚጭ ጋራ ቀቡ ኢትዮጵያን ሴኑ አብይ ጀደ ኢትዮጵያን ሴኑ ደመኛ ዱና ደመኛ ደኛ ደስ ማርሲ በዛም ይመረለ ታቆለ ደምኑ ጊዜ ባየቱ ኛቴ በር ነመጅብሲሳ ሲገሬ أما نمج تسجل الدفاع مما كوين أوبلنتين كنا جديد تاني رافع دم جزيني تبا يستيني عتيني نجيب بتاعنا جدي مالي فين جنان بكاسني قالوا أكسب دمني إنه بايين عتبونا بتنتو أما تقارن كان كي تاب وراك تابين كنا قفر أقارن كانكو زمانن أنا جالة كلوروكسي دوغني عادتنيني زمانن سنة كلوروكسي دوغي كذا ولا كلوروكسي كذا دوغو أقارن كو وجه شو ده نياتا ني وجه تغرو نياتا سني وجه تاس كانت ناجي بربر اللي نياتا إمباسي تو يو مال جري نياتا أبدا إيسو نياتا دو أبدا مالي أقارن إيسو نياتا سنغالي كزان جتشولا والله نياتا نيسو بر
nyaata giseen an boohuyyuu boohuu deemu yookiin dura nyaadha yookiis boohee ከየት nyaadha ኦሮሞቲ ምክንያቱም ያለ ምግብ ምንም ዘመድ የለኝም nyaata malee firan qabu sinigare kan hangaarraa na dhaabee na deebisaa jiru nyaata jechuudha sinigare ስለዚህ ኦሮሞቲያ ያሰበበላ ያሰበ አርጃ ነዲሳ hingalu kotta na hudati ኢትዮጵያ ነደርበዳ ተኪን ቀጠራዳቲ ለምን አከለ ስጥለ ወዳቲ ጌሳቲ እናንጠለጠለ ነገርቻ hingalu ድርቂና hingalu ክራማናና ከፈልተኒ ብሪና ከናቲ ንንገላ ከዛ በኋላ ከላስ ሲገሌ ገሩ ነጻ አከምትንገል የኔ ፍቅር ጤና ዳሜኮ ልቡ ዌልካም ሲፈንዳ ወለቴ በደ ወላይ ጀቹላል ቱኒ ሲንገልቱ ቃማንሌ ነው የገለለ ዲሳ hingalu አልገባም በአማርኛ ኖቲስ ጎ ኢትዮጵያ ኖ እንግሊዝኛን በርባደዲሚ አማሪ ፋንስሪቲው አልገባም ኢትዮጵያ አልገባም ኑና አንገቴን ያዙኝና አስገቡኝ ዋን ኖት ኢዝ ጎ ኢትዮጵያ ኦኬ ነቀባጅራ ሞ አከሚሳ ነቀባጅራ ጋይስ ነቀባጅራ መራቱ ህና ፈያን ቀባሬ ስለፈያ ቀባዴ ማሊን ጎዳ ካይሮ ከሳ ማሊን ጎዳ ቲክቶክ ራሉቡ ነሚ ፈያ ቀቡ ቲክቶክ ረስታ 24 ሰዓት ነሰው በር ነመኩ ማፊ በሸን ሰበሰበ መራታ ደመለ ፈያ ሴት ከመራታ ዳን ስለፈያን ቀባ ሁንድ ከኛ መራታ ደበር ውጩ ከሰቲ መራኔ ደማ ጅራ በር ነሚኑም ቤክ ደበለ ሃይ ድርቀመ ሄደሙ ቀብና መራታ ጊዜ ነሚ ጀዱ በር ወላሂ ውጩ ደርቤ ደሙ ወያ በር ሰኑቲ ውጩ ከሰቲ መራኔራ ዋኒ ናሩ ሴቴ ዱለቲ ናንጀላል እና እንዱሎም ኔሬ አስረት ጊዜ ኑቲ ፊልተሪ ነው አታለለ ዱፍኔ አስተኙ ማን ነው እንጀተን ፈረንጂ ፈካታ ጊዜን ገዲቡዬ መስታወቲ ብራቲን ኦፍላሉ ፈረንጂን መናማኑ ነብረን ደበርፈዴ ወጋሜ ቀነሸው ወደኔ ከስቲ ነጅራችስተኒ ኢትዮጵያን ጋላጀናን ኢትዮጵያን ሲሬን ነዲዴ ሄሬን ነፍረቹ ዲዴ ኢትዮጵያን ሄሬን ኢትዮጵያን ለና ዲዴ ባሮሮሞ ነመናጃዩ እንገልወቹ ያለ ሄሬን ኢትዮጵያ ላይ ነድዴ ናይሌ ማልታት ሄሬን ኢትዮጵያ ላይ ነድዴ ስንገሌ ኢኑማ ሄሬን ኢትዮጵያ ላይ ሲንፍረዱ እት ከና አጃይብ ማልታት ልቦ ገሬ ከሰና ከሰት አካውንት ይለጠፍተ ኩመተ ከሰተው ኩመለ መሰተው አጭ ከሰት ሁናንተ ኦኬ ጊዜ ወልት ቀበሜ ጀሩ መጠኒ ሳላለ ከኢትዮጵያ ነገር ችተን ኦኬ አማቪ ዶላሪን ከሌስ እንገደን ሸቀለ እሱኒ ኪራም ሊቂነማ ከፈለ ሻንጣ ቀረጣ ኩማ አፍርተሚሻን ከፈለ ዱመቴ ጅርኒ ከናፉ አማ ወሊ ቡስኔ መቃፈትየቲን ገሬ በኔ ከዛ በኋላ ኢትዮጵያ ትነርግተን እሺ ዋይን ኢትዮጵያ ገሉሞ ሂጅሩ መናማ hangamal la qarganuti ኢትዮጵያ ገሉን መናማ ልኩቲ አገሰኒኒ መናማ ልኩቲ ማለቀ ዘዘና ገልጡ መሌ አኩሙ ዋን ሚሊየን ሰዲ አፍሩና ቀኒት ገልጡ መሌ ወደራ እንዴ ኦሮሞ ተው እንጂ ልኖርበት እንዴ ገልጡ መሌ አንጀተኒ በር على أولين فيمي هو ولا سنتي برا هاسا جبابة دقيسني مي مو إيران سني ديبي إيران وديبي ورجع تك بريسا تابي كيا يود قارة رجعني مي فتيه با سنة أول فيزين جدينكا إيكا أني بيوان أني إيران أرجيني أككياتي أني إيران أرجيني ጠያረረ ባቲን ተከገራም ባቲ ተካ ጠያረረን ቴሱ ጥቆ ገፋ ሀጀዱ ተክ አንከሲቱ ማለቀ ወሊ ቀበና እጁ አንገ ኡልፊ ኬኛ ጀውጀዱት ሲገሌ ከዛ በኋላ አሞ ማል ጀደ ሴተን ከዛ በኋላ ጮጋራ ከቲፍ ደመኛሉ ገራንኬ ጥቆ አንገ ጀባቱቲ አሲስ ደለገዱና እንጀለ ነመ ደለጋ ነሰኤ ደለጋ አንቀቦን ሲጋሬ ደለጋንኪ ያጋ ኦሮሞቲ ሜ
ማለቀ ተዛሙዳ ስለዚህ ኦሮሞን ሞ ጭንቀምቴ ጅርቲ ጋር አንገሉ ኮት ያደበሬዳን ስኒፍ ደበር ያደበሬዳሳ ጭንቀምተኒሚ ሂንገልታዳሚ አኒሞ ሂንገሉ ዳሚ ዮ ሂንገልተ ጀተኒ ገሬ በረዳቲ ላሜ ኦሮሞኮ ገሬ በረዳቲ ከዛ በኋላ አቺ ኬሰቲ ቀርሺ ተከስ ቀርሺ ለመስ አንገባቲ ለማት ሰብሰብ አንገጎኑቲ እነሱ ገሊዮ ጀተዲዩ አኑ ኦፊዲ ዮ ከረ ጠያራቲን ደበሜ ኦሮሞኮ ከረ ሱዳኒቲን እንገላይቹ ጋፈ ማለቀች ልቀብደኒን አደኔስተን ስሪገዴ ገሩ አከኑማን ማለቀ ተኮ ከኔን ገልቱ መሌ ጀተኒ ሩሂ ነባሱዳን አጀሲሱዳን በርባችስተን ከነ ዲሳ ኦፍራ ይሄ ጫወታ ይቅር ይሄ ጌም ይላኩን